السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناة تكنو كونسيبسيون. في حصة سابقة لقد قمت بشرح الموديل 10 كالكين دو بري دو روفيان. اليوم إن شاء الله سوف نشتغل على أول إكزرسيس اللي هو بروبلème 4 dans l'examen de fin formation technicien spécialisé en méthode de fabrication mécanique 2017 variante 1. Problème 14. Soit le corps de la pompe à palette en fonte, page 2 sur 16, à réaliser en série de 100 pièces par mois par 4 ans. هاد الشركة كتخدم 200 بياسة في الشهر لمدة 4 سنين. Travail demandé. Complétez la fiche de devis, page 10 sur 16. هي هذه. Décor de la pompe à palette, page 2 sur 16. Les calculs doivent être justifiés sur votre feuille de rédaction. Vous disposez des éléments ci-après. La matière au NGJS 603. La fonte à graphisme ferroïdale. 600. La résistance minimale à la rupture par traction en mégapascal. 3% d'allongement après la rupture. Le prix de 200 pièces est 10 000 dirhams. الثمن ديال 200 بياسة و10000 درهم. من هاد المعلومة يمكن لنا نجاوبو على أول سؤال. السؤال الأول كالكيل دو بري ماتيير. عندنا 200 بياسة الثمن ديالها 10000 درهم، وبياسة وحدة كنقلبو على الثمن ديالها. غنديرو العلاقة الثلاثية 200 بياسة مضروبة في بري ماتيير باغ بياس إيتيغالا بياسة وحدة في 10000 درهم. حنا كنبحثوا على البري ماتيير باغ بياس. بري ماتيير باغ بياس إيتيغالا 10000 درهم ديفيزي باغ 200 إيتيغالا 50 درهم باغ بياس، يعني الثمن ديال بياسة وحدة 50 درهم. دابا هاد المعلومة نرجعو ندخلوها للدوفي ديالنا. عندنا نيميرو دو كوموند نعتبروها الأولى. لوبجي دان دوفي معندناش. بلون نومبر ديال معندناش. لا ماتيير ديزينياسيون. بالنسبة للبوا اون كيلوغرام معندناش. بالنسبة لافالور عندنا 50 درهم باغ بياس. توتال هو 50 درهم. توتال 50 درهم باغ بياس. Deuxième question, calcul de prix de production interne. كنرمزو ليه بهذا الرمز. Le prix de production interne est égal à la somme de prix de phase. أول حاجة غنحسبو البري دو فاز est égal à le temps de production par phase fois le coût horaire machine. نرجعو للمعطيات. بالنسبة للبرودكسيون انترن عندنا بروميي فاز la phase sans fraisage. Le temps de production par phase est égal à 0,07 heures. رأينا دابا le coût machine horaire. بالنسبة للبرودكسيون انترن عندنا الفريزاج à cercle automatique. Le prix 200 dirhams. Prix de production par phase 10 est égal à 0,07 fois 200 est égal à 14 dirhams. نمشيو للمعطيات. بالنسبة لا phase 200 رينيراج. Le temps de production par phase est égal à 0,08 heures. رينيراج كنقدرو نخدمو بالفريزوز، يعني لو بري ديالها هو 200. بالنسبة للبيرساج غنخدمو بالبيرسوز اكولون، لي بري ديالها هو 100. هنا عندنا فريزاج هادوك ثلاثة نخدموهم بالفريزوز. عندنا الاليزاج غنخدمو ماشين افريزي اي اليزي، بري ديالها 250. بيرساج لامات اي البيرساج غنخدموهم ببيرسوز اكولون، لي بري ديالها هو 100. Le prix de production par la phase 200 est égal à 0,08 fois 200 est égal à 16 dirhams. Le prix de production par la phase 300 est égal à 0,04 fois 100 est égal à 4. Le prix de production par la phase 400 est égal à 0,07 fois 200 est égal à 14 dirhams. Le prix de production par la phase 50 est égal à 0,07 fois 200 est égal à 14
درهم. غنتبعو نفس الطريقة وغنخرجو هادشي اللي بقى لينا. دابا كملنا لي بري دو فاز. دابا غندوزو نحسبو لو بري دو برودكسيون انترن اللي كيساوي لينا لا سوم دو بري دو فاز. يعني نشدو هادشي كامل نجمعو باش نحصلو على بري دو برودكسيون. Le prix de protection interne est égal à 14 plus 16 plus 4 plus 14 plus 14 plus 15 plus 12 plus 4 plus 6 est égal à 99. Donc le prix total par pièce par protection interne est égal à 99 dirhams par pièce. Le coût de la sous-traitance. نرجعو للمعطيات. بالنسبة sous-traitance de fonderie désignation عندنا المولاج والمولاج دو صابل. Le prix compte dirhams par pièce. يعني le coût de la sous-traitance هو 150 dirhams par pièce. دابا هاد المعطيات اللي خرجوا لينا هنا ندخلوهم في الدوزن. هنا بالنسبة للفريزاج عندنا le temps de la production par phase 0,07. Le coût horaire machine 200. 0,07 fois 200 est égal à 14. حتى هنا ندخلو 14 في التوتال. بالنسبة هادشي كامل غنكملو بنفس الطريقة. بالنسبة عندنا هنا المولاج والمولاج دو صابل التوتال عندنا هو 150 درهم بار بيس. هكا كملنا الجدول ديالنا. توتال دو يعني كنشدو هاد 150 وكنزيدوها على 99 كتعطينا 289 درهم بار بيس. D'abord, on doit la question 3. Calculer des coefficients d'amortissement K. K, voilà la durée de production sur la durée d'amortissement. La durée de production 4 ans. يعني عندنا هو 4 سنين. La durée d'amortissement كنحصلو عليها. نمشيو للمعطيات. بالنسبة للانفستيسمون عندنا المونتاج دي زيناج وعندنا المونتاج دو كونترول. بالنسبة للمونتاج دي زيناج عندنا 28800 درهم والمونتاج دو كونترول عندنا 19200 درهم. عندنا 28800 محصورة بين 10000 درهم و 50000 درهم. في هاد الحالة ملي كيكون عندنا العدد محصور ما بين 10000 درهم و 50000 درهم لا ديغي دامورتيسمون هي 12 ans. بالنسبة لا ديغي دو برودكسيون 4 ولا ديغي amortissement 2. 4 divisé 2 est égal à 2. يعني K est égal à 2. بالنسبة للمونتاج دو كونترول عندنا 19200 محصورة ما بين 10000 درهم و 50000 درهم. في هاد الحالة لا ديغي دامورتيسمون هو 12 ans. لا ديغي دو برودكسيون عندنا هو 4 divisé par 2 égal à 2. من بعد ما كنكملو الحساب ديال K كندوزو calcul de prix d'investissement par pièce كنرمزو ليه هكذا. Le prix d'amortissement d'investissement est égal à le prix d'investissement fois K. بالنسبة للمونتاج دي زيناج le prix d'amortissement d'investissement est égal à 28800 fois 2 coefficient K est égal à 57800 درهم. بالنسبة للمونتاج de contrôle le prix d'amortissement d'investissement est égal à 19200 fois 2 est égal à 38400 dirhams. بالنسبة للprix d'investissement par pièce est égal à le prix total d'amortissement d'investissement sur le nombre total de pièces. Nombre total de pièces est égal à 200 fois 10 fois 4. 200 et 200 pièces par mois par 4 ans. يعني 210. دابا العام فيه 12 شهر ولكن كنعتبروا حنا الشركات كيخدموا غير 10 شهور في العام. بحال شهرين كنعتبروها ديال الكونجي كنعتبروها العطله اللي ما كيخدموش شحال من حاجه داخله في هذيك الشهرين. وهاد 4 هي 4 سنين يعني شركه تخدم 200 بياسه في الشهر لمده 4 سنين. يعني nombre total de pièces est égal à 200 fois 10 fois 4 est égal à 8000 pièces. Le prix d'investissement par pièce est égal à 57 800 plus 38 400 divisé par 8000 est égal à 12 dirhams par pièce. La question 5, calculer des prix de revient par pièce.
Le prix de revient est égal à le prix de matière plus le prix de sous-traitance plus le prix de production interne plus le prix d'investissement par pièce. Le prix de revient est égal à 50 plus 150 plus 99 plus 12 est égal à 311 dirhams par pièce. La question 6. Calculer la marge de bénéfice M. M est égal à le prix de revient fois le pourcentage de bénéfice. Le pourcentage de bénéfice est égal à 15. Le prix de revient 311. La marge est égale à 311 fois 15 fois 0,01 est égal à 46,65 dirhams par pièce. La question 7. Calculer des prix de fonte رمز ديالو PV. Le prix de fonte est égal à le prix de revient plus la marge. Le prix de revient 311, la marge 46,65. Le prix de fonte est égal à 311 plus 46,65 est égal à 357,55 dirhams par pièce. دابا هاد النتائج اللي حصلنا عليها غنرجعو ندخلوها في الدوفي. بالنسبه للكويفيزيون دامورتيسمون 2 لا فالور دامورتيسمون كنشدو هذا كنضربو في هذا وكنحصلو عليها توتال 3. كنشدو هذا كنزيدو على هذا وكنقسمو على النومبر توتال دو بياس. النتيجة كانت هي 12 dirhams par pièce. Total 1 plus total 2 plus total 3 est égal 311 dirhams par pièce. La marge est égale 46,65. Prix de fonte est égal 357,55 dirhams par pièce. هكذا كملنا الدوفي ديالنا، يعني عمرنا جميع المعطيات اللي طلبوا منا. هكذا نكون قد انهينا حصة اليوم. كنتمنى تنال الاعجاب ديالكم. الى عجبكم الفيديو ما تنساوش الاعجاب والبارطاج مع الزملاء ديالكم والاصدقاء ديالكم باش هكا تعم الفائده. وإلا عجبكم محتوى القناه ما تنساوش الاشتراك في القناه. الا بغيتوا مزيد من المحتويات في الكالكول بري دو روفيان خليوا لي في التعليق. يمكن لكم تواصلوا معايا عبر الانستغرام او فيسبوك تكنو كونسيبسيون. والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.